السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. عباد الله، أوصي نفسي وإياكم بتقوى الله عز وجل، كما قال في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. All praises be to Allah, the most gracious, the most merciful. May Allah's peace and blessings be showered to the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam. Kitwa Abdul Bast is my name. I'm 13 years old. I'm going to read for you a summary. Al-mawdu'una al-yawm biddu al-walidain. Our topic of today is obeying parents. Allah said in the Holy Quran, chapter 17, verse 23, أعوذ بالله من الشيطان الرجيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. And your Lord has decreed that you worship none but him, and you be dutiful to your parents. If one of them or both of them attain old age, say not to them a word of disrespect, nor shout at them, but address them in terms of honor. In this ayah, the Almighty Allah forbids us from worshipping any other but him. The Quran also teaches us to be kind to our parents, and when they get old, we should never argue with them or make them sad or show disrespect to them. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم وهو البر الكريم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. يستل نوى تبك وفبين فارس. عن أبي هريرة رضي الله عنه قال: جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: يا رسول الله، من أحق الناس بحسن صحابتي؟ قال: أمك. قال: ثم من؟ قال: أمك. قال: ثم من؟ قال: أمك. قال: ثم من؟ قال: أبوك. The Prophet sallallahu alayhi wa sallam said in the hadith narrated by Abu Huraira, may Allah be pleased with him, reported: A man came to the Messenger of Allah and asked, who among people is most deserving of my fine treatment? The Prophet replied, your mother. He again asked, who next? The Prophet replied, your mother. He again asked, who next? And the Prophet replied, your mother. He again asked, who next? The Prophet replied, your father.
The hadith shows that the rights of a mother are 3 times more important than that of the father, for the reasons that she is weaker than the father. She carries the baby for 9 months in her womb, the conceiving pain that she suffers from when producing, 2 years period of breastfeeding, which disturbs her health at night and affects her sleep. That disturbs her sleep at night and affects her health. So my brothers and sisters, I urge you to fear Allah and respect your parents. Inna Allah wa malaikatahu yusalluna ala nabi. Ya ayuha alladhina amanu sallu alayhi wa sallimu taslima. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. وارض اللهم عن الخلفاء الراشدين منهم أبو بكر وعمر وعثمان وعلي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاك الله خير، بارك الله فيكم. For that beautiful khutbah, كان يشير على بر الوالدين. بر الوالدين. ما شاء الله. Are dear parents, this is one of your learners, and you could be able to lead Jumu'ah prayers in your local mosque if the imam doesn't show up. So you don't have to be worried when you come with your lana at the masjid and there is no imam. Please, you can send them in. I am very certain that one of the most beautiful things a parent would feel is see their lana or see their child lead prayers and confidently speak out to elderly people in such a manner. So let us continue grooming our learners. Let us continue grooming our children to grow up in a holistic manner. Right now, we shall have another recitation as the P1 team comes to present for us a salah. Assalamu alaikum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ismi Nabacha Aila fi Safi Rabi'a fi Madrasat Stonebrook Al-Alamiyya. I am going to recite for you Surah Rahman. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وهذا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاك الله خير يا أيلا. Which of Allah's favors will you deny? We thank Ayla for that recitation. And at this moment, let us bring forward the primary one team that is going to present for us Swala, how they perform their Swala. Primary one, please come.
أيوة فيكم مننا نفس روحنا ودمنا قلبنا بيرتاح عوام للي في عالم زينا الكلام نفس الكلام حتى نفس الاهتمام عشرة مش ممكن تهون يوم من الأيام حتى لوننا وشكلنا يعني أنا شبهك تمام وبتجمعنا حاجات حلوة أكيد يلا بند الإيد بنقول غير كلام أجمل الأوقات بتيجي على البال يبقى الحمل جبال ننساه أوام إنت وأنا بترتاح لك ساعات ياخدوا قلبك من سكات يخطفوك من غير كلام اصلي فيك منهم حاجات وفي حياتك معدودين اللي بكره مكملين ده انتوا وقت الاختلاف بنلاقيكم متفقين حتى لوننا وشكلنا يعني انا شبهك تمام معنا حاجات حلوة أكيد يلا بند الإيد من غير كلام أجمل الأوقات بتيجي على السلام عليكم ورحمة الله وبركاته My name is Nanko Joshima. I am in primary one parrot. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. My name is Mubidu Shakil. I'm in P2 Parrot. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. My name is Babile Sonko Ayat. I am in Primary 2 Eagles. We are going to perform our practical prayer. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله هيا على الصلاة هيا على الصلاة هيا على الفلاح هيا على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله اللهم رب هذه الدعوة تم والصلاة القائمة آت محمدا الوسيرة الفذيرة أبئته الله مقام المنهود الذي وأته الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله هيا على الصلاة هيا على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر سبحان اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر
الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سبحان ربي العظيم وبحمده. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمده. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه من السماوات ومن الأرض ومن ما شئت من شيء بعد. الله أكبر. الله سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. الله أكبر. الله أكبر. ربي اغفر لي ربي اغفر لي ربي اغفر لي. الله أكبر. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سبحان ربي العظيم وبحمده. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمده. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه من السماوات ومن الأرض ومن ما شئت من شيء بعد. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. الله أكبر. الله أكبر. ربي اغفر لي ربي اغفر لي ربي اغفر لي. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. سبحان ربي الأعلى ربي حمدي. الله أكبر. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا ويا عباد الله صالح. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب جهنم ومن فتنة المحيا والممات ومن شر
كلمتين حسين الدجاج. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. غفر الله استغفر الله اللهم أنت سلام ومنك سلام تباركت يا من جلال عليك أنت. سبحان الله الحمد لله الله أكبر. سبحان الله الحمد لله الله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. اللهم لا مانع لما أتيت ولا معطي لما منعت ولا ينفع خلدك ومن خلدك. اللهم إن نفسك الجنة ونعوذ بك من النار. اللهم إن نفسك الجنة ونعوذ بك من النار. رب اغفر لي ولوالدي والهمهما كما ربياني صغيرا. لا نقلب الكروب ثبت كروبنا على دينك ولا طاعتك. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بسم أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر الحاسد إذا حسد ومن شر الحاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. وهذا السلام عليكم ورحمة الله وبركاته. Chikusirira chikolole kubango tujja kwetuka tichichava wembaga ya yero amina.
alaikum wa jazakumullahu khairan. That was our lower primary team presenting for us Aswala. So our dear parents, don't get worried. When this happens in our lower primary, you should know what happens in the upper primary, inshallah ta'ala. At this moment, we'll have Abdul Bast with a simple recitation, inshallah ta'ala. Another thing, we have a number of parents that have requested for some recitations to be repeated. There was Abdul Bas and also, I think, Aila. Yeah, we've had several requests and we cannot turn them down. So they will come back and they will recite for us again, inshallah ta'ala. Let us have Abdul Bas with his recitation. Then I will have another Arabic presentation, bidnillah. Assalamu alaikum. السلام عليكم ورحمة الله وبركاته. اسمي لوكاغو محمد. I'm from primary 6 Pigeon. And today I'm going to be reading Surah Al-Fajr. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات الإماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجئي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله العظيم وهذا السلام عليكم ورحمة الله وبركاته جزاك الله خيرا يا لوكاغو محمد. Like you had requested, let us have Jazakallah khair. Let us have Abdul Bastal. And where is Ayla? Ayla? Ta'udu kira'atuk. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم
فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين. فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. صدق الله العظيم. بارك الله فيكم وجزاكم الله خير يا عبد البسط. That was one of the recitations that you or your parents requested that it is repeated. عبد البسط, you have a hand there, inshallah. You go and see. Go and say Hajj. Thank you very much. At this moment, we're going to have a presentation from our learners, another Arabic song presentation, bismillah. تعالوا I'm about to lose the battle and cross the line. I'm about to make another mistake. And even though I try to stay away, everything around me keeps dragging me in. We are live on Salam TV. What if my time will end today? We are live on Salam TV. Today, can I guarantee that I will get another chance before it's too late? Too late, too late. Forgive me. My heart is so full of regret. Forgive me. Now it's the Assalamualaikum warahmatullahi wabarakatuh. My name is Namnonja Rochelle. I am in primary 5 DAV. We welcome you, our dear parents. Thank you for the love towards Chembrook fraternity. As learners of Chembrook Elementary School, we come up to stand to entertain you all. Thank you. Ahlan wa sahlan wa marhaba. To change my life before it's too late, too late, too late. Forgive me.
وسهلا كل من محلا هذا العالم أوسع التنوع نواحلا زينا المباني حققنا الأماني عيش اللحظة معنا ودندني ودندني الملعب جمعنا يلا غنوا معنا نغمة عربية وهيا هيا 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 ويلا تهيا بسم الله ابتدينا يا مرحب وحيا هيا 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 الحب بسمانا وعلى الوعد جانا يا رب العرس ويا وهيا بارك الله فيكم وجزاكم الله خيرا. For the previous presentation, as it is that today's function is fully Yasarna and Juzu Amma in summary Al-Quran. So we shall have as many Quran recitations as possible. So Imam Wokuchalonkwaniza. As we are waiting for other delegates to join us, let us have another Quran recitation, inshallah ta'ala. As Sheikh Rabib, you prepare for me my graduands, I want to start with the graduands of the Yasarna al-Quran.
because they are our reasons as to why we have come here together. Bismillah ta'ala. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Ismi Nansambaria Shaima. I am going to recite for you Surah Al-Naba. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Amma yatasa'alun. Anin naba'il adhim. Alladhihum fihi mukhtalifun. كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المؤثرات ماء ثجاجا لنخرج به هبا ونباتا وجنات الألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفق في السور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاكا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون من خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا ينظر المرء ما قدمت يدا ويقول الكافر يا ليتني كنت ترابا وهذا السلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله فيك وجزاك الله خير. Thank you very much for that recitation, Surah An-Naba by Nansambaria Shaima. Thank you very much, Mami. We're going to have another recitation before our graduates come in. We shall start with the Yasarna al-Quran, but let us have another presentation, inshallah ta'ala. السلام عليكم ورحمة الله وبركاته. My name is Mahra Azid Matov and I'm going to recite some verses from Surah Al-Qiyamah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة
أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره لا تهرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. السلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله فيك وجزاك الله خير.
اسمي نبكا أشورا اسمي رحمة أقسم نابليرا We are going to recite Surah Al-Fajr بسم الله الرحمن الرحيم والفجر وليان الأشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي خجل ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد أفلا يعلم الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجاء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي بارك الله فيك وكان بوت رب من لذتها ومرارتها فغدا تنسى ما الدنيا إلا دار عبور ما فيها يبلى وابور يا رب فلا تفتنا جنة هذا ما تمنى فالدنيا تبلى ما فيها يفنى جنة جنة هذا ما تمنى السلام عليكم ورحمة الله وبركاته اسمي سنجد توفيق مصطفى اسمي فارس أحمد اسمي شنتو عبد الفتاح ماهر and we are going to recite for you Surah Al-Ghashiyah أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشية عاملة ناصبة تسلى نارا حامية تسقى من عين عانية ليس لهم طعام إلا من
ضريق لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن الذين يابهم إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خير for the recitation of Ghashiya. We can put the Quran there. Inshallah, we proceed. ما فيها يفنى جنة هذا ما تمنى يا رب فارزقنا رؤياك في الجنة السلام عليكم ورحمة الله وبركاته. اسمي ميانجا أكرم. I am going to read for you Surah الضحى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. السلام عليكم ورحمة الله. الحمد لله لا إله إلا الله والله أكبر الله ربي لا أريد سوى. السلام عليكم ورحمة الله وبركاته. اسمي إمران شامبادي عبد الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك قادر إلى ربك كديا فملاكين
فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا السلام عليكم ورحمة الله وبركاته. سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر الله ربي لا أريد سواه يرتاح قلبي كلما نادى اشرح صدري Adnan Mpuga. I'm going to recite for you Baqarah Rais al-Bira'an. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Laysa al-bira'an tuwarru hujuhakum kibal al-mashriq wal-maghrib walakin al-bira man amana billah. وَأَنَا آمَنَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وَالْمَلَائِكَةِ وَالْكِتَابِ وَالنَّبِيِّ وآتى المال له به ذوي القربى واليتامى والمساكين من السبيل والسائلين في الرقاط وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والسائلين في البأساء والضراء وضيق البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى والحر بالحر والعبد من عبد والأنثى بالأنثى فمن أوتي له من أطيع شيء باتباع من معروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اهتدى بعد ذلك فله عذاب أليم ولكم في القصاص آيات ليوم الألباب لعلكم تتقون كتب عليكم إذا حضر أحدكم الموت إن كان خيرا من الوصية والوصية للوالدين والمقربين من معروف حقا على المتقين. الحمد لله لا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر. اسمي محمد جيتا. And I am going to read Surah Al-Mulk. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Tabarakalladhi biyadihil mulk wa huwa ala kulli shay'in qadir. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو خسير ولقد زينا السماء الدنيا
الله وبركاته. Barakallahu feek. After her presentation, we are going to have the presentation of the graduates from the Juzu Amma team. Then we'll have the Yasarna team. Bebagenya wakuru abatulese wano. Aba Juzu Amma and the Yasarna Quran, inshallah ta'ala. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ismi Namaganda Amira. I am going to recite some verses of Suratul Muzammil. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Ya ayyuhal muzammil, qumil layla illa qalila. Nisfahu aw inqus minhu qalila. أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي نعمة ومهلهم قليلا إنا لدينا أنكالا وجهيما. هذا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم سلم نبيا ورسولا السلام عليكم ورحمة الله وبركاته. Ismi Muchivi Husna, and I am going to recite Surah Al-Duha. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wadduha wallayli idha saja. Ma wadda'aka rabbuka wa ma kala. Walal akhiratu khayrun laka minal ula. ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما يتيما فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. في حماك ربي غاية رضاك والقلب في يقين يحيا على هداك ذو الجلال في علاه ما لنا سواه هو واحد حق
ورحمه الله وبركاته. I'm going to recite for you Surah Al-Abasa. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامي أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونة ونخرا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم والأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة وجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة عباد السلام عليكم ورحمة الله وبركاته. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ismi Chidiwa Farah. I am going to read Suratul Kadir. A'udhu billahi minash shaytanir rajim. Bismillahir rahmanir rahim. Inna أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر السلام عليكم ورحمة الله وبركاته.
For you, the learners joining you, the other Juzu Amma graduates. All you see is night and darkness all around. You feel so helpless, you can't see which way to go. Don't despair and never lose hope, cause Allah is always by your side. Inshallah, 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 you'll find your way. Inshallah, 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 you'll find your way. Every time you commit one more mistake, haunt your mind and your heart is full of shame. But don't despair and never lose hope, cause Allah is always by your side. Inshallah, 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 you'll find your way. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. We are going to recite Surah Al-Nazi'at. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wan-nazi'ati gharqa. Wan-nashitati nashta. والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فهشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نقال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يرى أأنتم
ودهاها والأرض بعد ذلك دهاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها يوم يلبثوا إلا عشية أو ضحاها. بارك الله فيك وجزاكم الله خيرا. That is the team that has graduated in Juzu Amma. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh. Our dear parents, I want to thank you for being patient with us up to now. I want to take this opportunity to welcome our guest of honor, the Secretary Religious Affairs at Uganda Muslim Supreme Council, Sheikh Imran Sali. Sawa tu mubi ya kusini. Ahlan wa sahlan, obedda tukulunze. At this moment, our learners that are through with Juzu Amma have given us a sample. We are going to ask them a few questions. We are going to request them to recite for us a few other verses from other surahs, inshallah ta'ala. And as we are proceeding and as we are also expecting to have the Yassarna team come in immediately after them. Dear children, Shams, recite for us Shams, inshallah. Surah to Shams. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طهاها وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زقاها وقد خاب من دساها كذبت ثمود بتغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله أصبت سورة النبع ما تساءلون عن النبع العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار
الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. مظبوط غاشية. أصبت بلد. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت هل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد. يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. أصبت إخلاص. ولم يولد ولم يكن له كفوا أحد. ناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بارك الله فيكم وجزاكم الله خيرا. Thank you for your efforts. Make sure you hustle. Have the 5 juzus, 15 juzus and the whole Quran at large. Okay? Thank you very much. Let us have our Qurans here. We move around as we're waving for our parents and we go back. We shall be called upon inshallah for our certificates with a guest of honor. One. Wait for the guest of honor and our parents. Smile. I need to see a smile of completion, inshallah ta'ala. At this juncture, we're going to have another presentation of the Hayya Arabic song once again. And I believe they are very, very urgently waiting to come to the stage.
Before she speaks, we'll take this opportunity to welcome our county sheikh, Sheikh Ismail Golova. Ahlan wa sahlan. We have been joined by our county sheikh, Sheikh Ismail Golova. Ahlan wa sahlan. Kindly wave to people to ubile koseka. Possible. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. My name is Mam Lontarosho. I'm in primary 5 Dub. We welcome you, our dear parents. Thank you for the love towards Trimbrook fraternity. As learners of Trimbrook Elementary School, we come up to stand as a team to entertain you all. Thank you. Enjoy our parents. Ahlan wa sahlan wa marhaba. وسهلا كل منا حلا هذا العالم اوسع تنوعنا واحلا زينا المباني حققنا الاماني عيش اللحظه معنا ودندري ودندري احنا العج معنا يلا غنوا معنا نغمه عربيه وهيا هيا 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 ويلا تهيا بسم الله ابتدينا يا مرحبا بسم الله ابتدينا يا مرحبا حيا
بارك الله فيك، بارك الله فيكم وجزاكم الله خير. Hotel Africana. Come as a guest and leave as a friend. Allahu Akbar, Allahu Akbar. Allahu Akbar, أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول حي على الصلاة
دعاء after أذان. اللهم رب هذه الدعوة التامة.